هستم کدی میرین جان. سلام دوستای عزیز، انشالله تمام شمو جور خوب و صحتمند باشین. امو رقم موشنین که ما تیار شدم، رایی هستم تا یک جای. شما هم تا آخر ویدیو کدیم باشین که ما ده کجا رایی. خلاص دیگه ما رسیدیم میلینیم، که مو جایی که می‌گفتم مایی میلینیم، ده میلینیم رسیدیم. شما هم تا آخر ویدیو کدیم باشین که ما چیز می‌خریم، چیز کار مونی and etc. Hello. او گایز، ما می‌خوایی اینزی لیف روی برای بخری. اودا میں سستے والے نہیں ہے باجی، اودا کا اوریجنل پڑا ہے۔ یہ ارزان ہے۔ Hello, how are you? خلاص ما خرید کردیم، سامان پیشن ایشتا خریدیم. اینه. خلاص اگر لنز خواستین، اینجی لنز هم هسته. با این بیخی فول زبردست زبردست خوش خوش کلر آیه. خلاص با این اینجی نوشیجان کنید. ما برای خو چیزا خواستیم، شورما کدی مینی پیزا خواستیم، از انسوم دل ماسته می‌کنیم. خلاص تا دیگه ما شورما کد مینی پیزا گرفتیم، یعنی می‌خوای سافت درینک بگیریم. خلاص تا دیگه ما دو دونه پپسی خواستیم، یک دونش برای ساخت نیستم کدی میرین جان. اینه دیگه پپسی شی. این بسته خودی میلینیم. می‌خوای یا نوشیجان کنی؟ پس شما باشین کد از ما، اوکی؟ خلاص دیگه ما یک دونه مینی پیزا کدی میرین جا خواستم برای خو. خلاص دیگه یالی ما می‌خواهیم کدی یک دونه فول خوب آدم خوب محترم خداحافظی کنم. بای بای، تاتا. خلاص دیگه ما آمدیم به داوود شاپینگ سنتر. بس از اینجا ماری هارون. از خودی شاپینگ سنتر اجازه نیه که ویدیو کنی، بس خاطر ویدیو نکنی. خلاص دیگه سیل کن، ای چطور معلوم میدم، او چطور معلوم. شما نظریه بگین، حتما شما معلوم شدم بگین برای بخرم. این یالی ما در هارون شاپینگ سنتر هستیم. زیاد نمیله ویدیوز کنی، اجازت نداره اینجا مالا. بس از خاطر برای شما زیاد ویدیو نکنستم. خوش باشه دیگه. شما لایک، کامنت، سبسکرایب حتما کنید. یه مو دیگه بیشتر کمره موبایل مو کم میله بوده، امسو خاطر سه معلوم نمیشه. بیم دیگه. سیل کن گایز، قد خوشی ساده۔ نگ والی ہے نا؟ ٹھیک ہے نا، وہ بھی مل جائے گی لیکن۔ خلاص تا خانه آمدیم، بس بولانی پخته کدیم، نشد ملشم ویدیو کنم. بازم چیز بگم دیگه، چیز که کار اتفاقی پیش آمد، نشد ویدیو کنم دیگه، دستم بند شد. شما لایک، کامنت، سبسکرایب یاد شم نره. من می‌خواستم خداحافظی کنم کد شم. انشالله که از این ویدیو ما خوش شم آمده شد. لطفا ما حمایت کنید، ویدیو ما دوستا شیر کنید and like, comment, subscribe حتما کنید. تشکر، خداحافظ.